عز السلام تانا تقبلوا خبركم تخطاتلتي كما يتمسيو ساعة 9 أخيلون لومي سوني 26 مسكرم استدالو زيناتات وشتن وطعن حيزنا لكم قريبنا لنا فلما قن نبعال مسكال زملكت حابريتها لقنا وقعوا سنة سرعة بعال مسكال صباح سكاب ساعة شوعة فرعان نقوم بإير تي في بغتاك فنو مغانو نحبر كتكاتاتلنا بخبر زعدم بيطرس منكسي أرسا زينا مستر عثمان صالح بعمتو قبائي حفشة وبايتو عبرات عقرات مدى رسميون عبد زبعان سبا ديقاتات أوالينا نوزر الله ماي بوحلا قبابا بتقمي كوع المزاحة غريبون عبد الزوادو منسيات بغطبا نفسهم كغول زكبر تعرف بزحيلة كم زبط تكاليتهم عبد ليبيا مونغو كل عطقات وقنات بستولا جيج السبا وكسارة وريدون واقع باديرا باوند سترلين بمنزر دولار من كل كالكم زرعين تكاليتهم عبد روسيا عبد بيت مرتب استفدت متقاعد فوكس برك 15 سبات تقاتيرهم منستر قديات وطايات عثمان صالح لومي 26 مسكرم عبد مبال 77 عامتاو قبائي حفشة وبايتو حبرات عقرات مدى رسميو بملكاي صاب استدالو تعستولو قرى مسكال قرى تغير كغربايو نايلوم عمت قبائي نطب مغيرو سربة تخاوي فتح نتنيناك بدهوتات بزبل تيما أبعزيو أتحساسابي عميقون زتوساسبن بدهوتات زتخست اللقواني كايت كمزلو صلوانا يزي بدهوتات زدما أب كل كرنعات عالمنا زن صلال زلو مخوان زتقس منستر عثمان أب زحالة فكرة تعامتن منفقن لبدا كوفيد 19 بدرجة عالم أب رئيسي زورة درجة زيف سبقا وكسارة زبيتاوي قطباو منقل قوالن أهقراوي حصلت قرباتن كمزا صعبه إذا دما حضر قطباوي مهسيتن مواقراوي صقاماتن كمزا ختل أبريهو منستر عثمان أسعيبو صعبينات كلماو اللوطن علماوي وعنون نتي درو أبتأفاف درجة زركب كونتات يقادو كمزلو مس كوينات يكرين بستأثر دما حدقنيا صعبين كهلو زخيل متنا سفيح تقولتات هلكيت نتي قلولاو ترأيو ناب زيف اللي تصفحي أعريقو كم زركب تقيسو أزي زتت أنا نجا بدهوتاتن صفحات نايتي قلولاون وسيتن نتصبرق نايتي نلعب 3 عامات صنحه ودق انكو قصراوي علماو سرعت مخانو أنا صيرو أتي بزح كودس اسمع حقي سرت علماو سرعات نزنبعنات زي ميزاناونتن زي السان سرعات المدن حقتاتن زوكلي زبله منستر عثمان صالح بمسرته نربحا مبزعتهم هزبتات بمقصاي نتقمن حلفتاتن نايتوم كندي هاندستو قنطارو كعقب استرلو كم زخونه بمحبار انكوسن حساباوي الرأيو نتاريخاو دحر بايتا نفولي كونتن بهالتاتن لعلو كل دما ناص احريا بوليس الاولويان هزبتات بوتا زب كم زيكونه اغنزيبو أبز حلفة 3 عامات بفلاي أب أفريقان مأكلاي مبرقن استفتصمه بزح واغاز حتى متأتتاو أبوشتاو قدات زي حقاون أهداون أقرتات نسب أو مسلطات زنبيعكا كم مسارح متقام بحالسيرو كلهم أهقراون زباون زي مرقات بقطتا كابتي قوقوي علماو محدرات زمنشو مخانو بمتقاس مورالاون حقاون تقبالنات زي بلو سباو حقتات كوينات بجملة متحاس قبل علي زيغاتات مغانا انت هاجر أدلو ومقبار قيدي ألبو اقرتات مقواج وزته معالتاوي ترئيتات كوينو كمزلو أنا سيرو بزعبا قدلتات على موك قرص محدرة بزم الكدما منستر عثمان إرترا قداي نايزي قوقوي أهقراو سرعاتن وقوز اقدان كمزخونات الزكخي أكل دما بمنقدي أقلقلت حيلتات كالسال قجتن زي مرقان بمفتارن نسبقاو مسلات كم مسارحة تقيمكا نزحداس هاجر نمقلالن كم استسرحة أبريهو منستر عثمان صالح موداتا متن سحبت نايتي على مناخت قالوس زلوا زتحلل خصقمات غزيف بمخانو
ህጹጽን አጠቃላለን ናይ ምፍዋስ ስጉምቲ ከም ዝጠልብ ብምዝኻር እቲ ሕጋውነቱ አጥፊኡን አገዳሲ ዓለማዊ ሚዛኑ ስሒቱን ዝርከብ ትሕተ ቅርጺ ዓለማዊ ምሕደራ ንምእራም ሰናይ ፖለቲካዊ ድሌት ከም ዝሓትት ጠቂሱ ሙሉእን ማዕረን ተሳትፎን ውክልናን ዝረጋገጸሉ ኣብ ምርዳእ ዝተሰረተ ሓድሽ ዓለማዊ ስርዓት ክሕንጸጽ ንማዕርነት ኩለን ኣባል ሃገራት ምኽባር ልኡላውነትን ፖለቲካዊ ናጽነትን ሃገራትን ህዝብታትን ዘረጋግጽ ቅዱስ መትከላት ክኽበር ኣብ ኩሎም ውሳነ ዝህቡ ኣህጉራውያን ኣካላት ድማ ፍትሓዊ ውክልና ናይ ኩለን ኣባል ሃገራት ብተግባርን ብዘላቕነትን ክረጋገጽ ከም ዝግባእ ኣስሚሩሉ። ሓበሬታ ካብ ሚኒስትር ጥዕና ሎሚ ኣብ መመርመሪ ማእከላት ዞባ ማእከል ብዝተገብረ ናይ ላቦራቶሪ መርመራታት ኣድራሹ መንደፈራ ዝኾነ ሓደ ዜጋ ብኮሮና ቫይረስ ምልካፉ ተረጋጊጹ። እዚ ከምዚ ኢሉ እንከሎ ኮሮና ቫይረስ ተረኺቦም ኣብ ዞባ ማእከል ክንክን ክግበረሎም ዝጸንሑ 5 ዜጋታት ሓዊዮም ተፋንዮም ኣለዉ። በዚ መሰረት ጠቕላላ ቁጽሪ ብኮሮና ቫይረስ ዝተለኽፉ ዜጋታት ክሳብ ሎሚ 10,169 በፂሕሎ 10,063 ካብዚኦም ሓዊዮም ዝተፋኑ 103 ብሙስተፈልዩ 3 ድማ ገና ክንክን ዝግበረሎም ዘለዉ እዮም። ሚኒስትር ጥዕና 26 መስከረም 2022 ኣብ ዞባ ዓንሰባ ዝርከባ ከዘንቲ ኣዋህሊለሎ ዘለዋ ማይ ብውሕላ ገበብ ኣብ ጥቕሚ ክውዕል ሞያውያን ኣዘኻኺሮም ወኪል ኤሪና ሃብተ ገርግሽ ተስፋ ማርያም ብመልክዕ ጸብጻብ ንዘዳለዎ ትሕዝቶ ዳናይት ገብሪ ህይወት ከተቕርበ እያ። ኣብ ዞባ ዓንሰባ ዝርከባ ዲጋታት ራህያታትን ሓጽብታትን ብዝነበረ ሰናይ ክራማት መብዛሕትእን መሊእን ይፈሳ ስለ ዘለዋ ሓሮስቶት ብውሕሉል ኣገባብ ክጥቀሙለን ጨንፈር ሕርሻዊ ትሕተ ቅርጺ ኣዘኻኺሮም። ኣብቲ ጨንፈር ሓላፊ ኣሃዱ ምስራሕን ምጽጋንን ዲጋታት መሃንድስ መርሃዊ ኢሳቅ ኣብ ዝሃቦ ሓበሬታ ዝዓበየ ክፋል መሬት ዞባ ዓንሰባ ጎቦታትን ስንጭሮታትን ምስ ምዃኑ ኣብ ግዜ ሓጋይ ከቢድ ሕጽረት ዝስተማይ ከም ዘጋጥም ብምጥቃስ ነዚ ዘላቕ ፍታሕ ንምርግጋጽ በብእዋኑ ክስራሕ ዝጸንሐ ከዘንቲ እኹል ማይ ሒዘን ስለ ዘለዋ ንዝነውሐ ግዜ ከገልግላ ምእንቲ ኣብ ልዕሊአን ናይ ምዕቃብ ማይን ሓመድን ወፈራታት ክካየድ ተላብዩ። ቦታ ብዙሕ ዋሕድ ማይ እኳ እንተዘይብሉ ግን እቲ ማይ ነቲ ንልምዓት ዝዓለመ ይቀንዲ ዝስተማይ ኣሎ ጨዋም ብምዃኑ ምር ዝስተ ኣሎ ንልምዓት ዝዓለመ እቲ ማይ ጨዋም ስለ ዝኾነ ነቲ ኣትክልቲ ወይ ነቲ ዝፈሪ ፍሬታት ጨዋም ብዙሕ ውፅኢታዊ ስለ ዘይኮነ ንኡ ንምትካእ ተባሂሉ ዝተገብረይ ኣብዚ ግዜ እዚ ማይ እቲ ልዕለባይታዊ ዘሎ ማይ ወይ ኣብቲ ባይታ ፀንሕ ካብ ጨው ካብቲ ናይ ውሽጣዊ ስለ ዝውሕድ ንሱ ብኡ መሰረት እዚ ቦታ እዚ ክስራሕ ተመሪጹ። ካብ 75 ክሳብ 95 ሚእታዊት ህንፃዊ ስራሕተን ዝተዛዘመ ዲጋታት ኣይባባን ደቂ ገብሩን እውን ድሮ እኹል ማይ ከም ዘዋህለላ ዝሓበረ መሃንድስ መርሃዊ ናይ ምፍራስ ሓደጋ ዝወረዳ ዲጋ ሃብረንጋቃ ንምጽጋን ቆላሕታ ክግበር ጸዊዑ። ኣብ ቤት ጽሕፈት ሕርሻን ዞባ ዓተከሌዛን ሓላፊ ምዕቃብ ማይን ሓመድን መሃንድስ ተመስገን ሃብታ ኣብ ወገኑ ዲጋ ደቂ ገብሩ ንምዝዛም ዕቱብ ስራሕ ይሳለጥ ስለ ዘሎ ነበርቲ ማይ ኩዖታት ንምፍዋስ ንዘካይድዎ ዘሎ ወፈራታት ሞጊሱ 5 ሜትሮ ንላዕሊ ወሲኽና 75 ሚእታዊት ናይቲ ዲጋ ተወዲኡ ይርከብ ኣሎ። በዚ ካብዚ ዲጋ እዚ ብጣዕሚ ይድረብሕ ዝዓዲ ብጀርዲን ፍሉጥ ዓዲ ማዓጀራዲን እዩ ዘሎ። ስለዚ ህዝቢ ዛ ዲጋ እዚ ኣብ ድበት ንኸይትመልእ ቀጻሊ ከትርን ዛላ እንዳገበረ ነዚ መሬት እዚ ብድበት ንኸይትመልእ ክከላኸላ ድማ ይላቦን ህዝቢ ማለት እዩ። ኣማሓደርቲ ኣይባባን ደቂ ገብሩን ድማ ኣብ ትሕቲ ተንዲጋታት ዝርከብ ልዕሊ 100 ሄክታር ንምልማዕ ንሓሮስቶት ኣስተምህሮታት ይወሃብ ከም ዘሎ አብሪሆም ብሓጋይ ረስሕ ነይሩ ጫዋም ማይ ከውን ነይሩ ማለት እዩ። ሕጂ ግን ከም ትሪኦ ዘለኹም ጃሕጃሕ ኢሉ ፀገም ናይ ማይ ከም ዘያጋጥመና ረጋግፅና ኢና። እዚ ማይ እዚ ንዓና ሓሊፉ ክሳብ መዳውብትና ንዞባ ሓመልማለ ዘለዉ ደንገርጅባ ብዙሕ ፀገማት ነይርዎም ንዖም ዓብይ ፍታሕ 100 ከምእቲ ሽግሮም ተፈቲሕሎም ክሳብ ጀራዲን ክገብሩሉ ዝኽእሉ ተስፋ ኣለዎም ማለት እዩ። ንሕና እውን ሕጂ ከነልምዕ ኢና ናይ ብሓቂ ኣብዚ ልዕሊ 150 ዝኾና ሞተር ኣሎ ኣብዚ ዓዲ ናይ ስራሕ ቦታ እዩ። ነዚ ከባቢና ሸፊኑ ዘሎ ናይ ስራሕ ቦታ ሕጂ ንሕና ከልማዕና ዘይኮነስ ዕፅፊ ከልማዓልና ነበርቲ ክልቲኦም ምምሕዳራት ከባቢ ብግዲኦም በቲ ዘሎ ናይ ማይ ፀጋ ኣሕምልትን ፍረታትን ንምልማዕ ዓበርቲዖም ክሰርሑ ዘለዎም ድልውነት ኣረጋጊፆም ብሓቂ እንተተጠቂምናሉ ዓብይ ዝኾነ ሃብቲ ረኺብና ኣለና ክብል ይኽእላኒ። ሎሚ እዚ ሻይ እዚ ተኸዚኑሉ ኩሉ እንተተጠቂምናሉ የማኑ ፀጋሙ ዘሎ ኩሉ ናይ ሕርሻ ቦታ ምዃኑ ባዕሉ ዝምስክር
أمامة جنفر زوادو بمنسيا استفلالي مويا سلطناتات بمودة بقطبة نفسهم كخولو زقبرة عرب زحيلة كم زغط لقليتو حلافة جنفر عطو قرماي قبرو بزهاب حبريتا بعسر تغلطة نوزواتات من ربح نهبن دورهن معلمة تصربات عنصيتن حاتنين سرحات كايلا مدلاو مقبي مزرقاح مسمارات إلكتريك سنة صباقي موزيكا تلهيتن تقانا موتور ماين زتغلل سلطناتات كوهاب مطن حمريهم بز مسرت بزحلف حمشت عامتات شحن 476 صقمات بنصا 7774 كا بسماو كفليت كم سلطنوا بستفعل تكالات منغستين زنطفون بسرحم زحجزهم اب محدران مرحنتن تكنولوجي كمبيوتر جرافيكسن اديتين زتكور سلطناتات كم توهبن بسرح محجاز كم زخنا نحبيرون بتوسعيت جنفر قطباو صقمن حكالاو سنكلنا نزلهم وغنات كومون بدق انستي نزل ليا سدرابيتاتن زختاماتن بنصا سلطناتات كم زود بارديو بزكازي قطبا عقمم نمعباين زبغوس منسيات كل ما ياو دغف كم زغبرن لقاح كم زفقدلو مستقساتو غرماي اب زحلفه كلت عامتات 52 دق انستي زركبوم 92 منسيات لعلي 1 مليون ناقفا لقاح تفقيدلهم اب افراي نطفتات كم توافرو بريهم اب موداتاتو غرماي منسيات بمحبرن قالوت اكالاتن زودب ناي سلطنا عدلات بغبك تقاملو تلابيو بوليس ما كلا فلتو حقي اب حبرتسب بمسرات جبن مكلخال ببوانو زجمرو مدبات بصفحه ملكوعي يقتل الله عزازي حمشاي مدبر بوليس سرجنت بين روسم ب 25 مسكرم نبرتنو زباسم بلاب زكايدو ركب حق زي مفلات كاب تحتات نسر زيد حن حبرتسب بحقي زصنح افلطون نقحاتن مبرخ كاب قند عمامات بوليس مخان غليصون مكلخال جبناتن بدلاتن تي قند علامه مخبار حق مخانو زدما بزي تصادفو حبرتسب قعوت كم زي كل زحبر سرجنت بينه جبنኛታት ኣብ ምቅላዕውን ተሮም ካይዝዙ ኣተሓሳሲቡ ሓምሻይ መደበር ፖሊስ ኣብ ዝቆጻጸሮ ከባቢታት ኣብ ዝሓለፈ ዋርሕ ናይ ዝዓመት 222 ገበናትን 472 በደላትን ከም ተመዝገበ ከምኡውን 210 መካይን 112 ብሽክለታታትን 6 ሞተር ብሽክለታታትን ብጥሕሰት ሕጊ ትራፊክ ተኸሲሰን ከም ተቐጽዓ ኣብቲ ኣኺባ ዝቐረበ ጸብጻባ ነጺሩ ሓላፊ ምክልኻል ገበን ኮፕራል አልአዛር ተኽላ በወገኑ ወለዲ ንደቆም ብግቡእ بميزان قديات حادقنياتات والفتات كيكونو ككاتاتلوهم تلابيو أم حدارينو زبا سنبل ويزارة صقا إلياس بوغنا انتات بقوع ولدو بتعار ولد ممهرانن كم زمور كاستغيسا من سيات بسنة مكبار تخوسكيسم تمرتم النتوين خونو تعارم بوهدت قطلو تمحتينا تساتفتا بلهابوري تو حق تقاس سمينارات نصنحم دروت افلطو كب مبال جبن بمكلخالن جبنياتات مكلعن زلو ماستواصو عاب سلازخونه كابوم زحتات كم زمالو الرقاقيصم زخبركم تحتاتلت السعب بهقرا زيناتات شدشان مسكرم بليبيا بمونغو كلت عتقات وغنات بستولع حيال قجت سباو كسارة وريدو باتي كتما زاوية زتولع قجت بوحدة حاموشتا سبات كم تقتلون 10 كم زقصلون يزقال حز الله تقجت غنا كم زي هادز تقصلون اي كربات عزبتي سباون تطاون كسارتات كزايد كم زغلي متون مودة زحلف ورحنا حاسا برئاسة كتما تريبولي بستولع تمساسال قجت 32 سبات كم تقتلون لعلميتن سوسان كم زقصلون صبصبات يردون بزي كازي ترقاقامي قجت بخفيل هاديوك مثل زنحق لولاو ليبيا ناب وقع حد كيم الرح سقات كم زر ليز قلت اب ليبيا اب كلتاشين 10 حدن بستغسته قداماو متتاو زسعبق لولاو هو تاشا سبات كم تفن مليونات زيقاتات نايتا هاجر كم تمزابولون كم تصدون يحبر وقابت إراب باوند سترلينج بمنطر الدولار أوشتي 4 عامتاتنا بزتحات درجو كم زوردة سبسبات حبيرم إذا دحرشان شعات 208 نفلم عوان استغست من كل قال لابتن بات إراب باوند كما هاجرت بحفشة ببريطانيا دما بفلاي كتباو زحتاله كيسعب كيلاتات نايتا عودية تنقلو بريطانيا أبزي وانزي متن كتباو زغبابي أستات 10 ميتاويت بتحيو كم زغلو زي تقص سبسبات زمت عامتنا بأستات 10 ميتاويت كبل كم زغلي متون بس دما بالعلى حزب تهاجر تفاتير زلا محبراوي
ቁጠባዊ ጸገማት መሪሱ ከዓር ከም ዝኽእል ባጉ ይሕበር መንግስቲ ብሪጣንያ ነቲ ቁጠባዊ ጸገም ንምቅላል ኣስታት $7 ቢልዮን ክስርዕ ከም ዝወሰነ ይዝከር ኣብ ብሪጣንያ ጥራይ ዘይኮነ ብቁጠባ ዝማዕበላ ኣብ ዝርከበን ሓያሎ ሃገራት ኤውሮፓ ቁጠባዊ ቅልውላው ተኸሲቱ ከም ዘሎ ይፍለጥ ኣብ ማእከላይ ሸነኽ ሩስያ ኣብ ቤት ትምህርቲ ብዝተፈጸመ መጥቃዕቲ ፎኪስ ብረት ዝበዝሑ ተምሃሮ ዝርከቦም 15 ሰባት ከም ተቐትሉ ተቓሊሑ በቲ ሎሚ 26 መስከረም ዝተፈጸመ መጥቃዕቲ ለ20 ከም ዝቆሰሉ ዝጠቕሱ ሰብ መዚ ጸጥታ ሩስያ ፈጻሚ ባዕሉ ህይወቱ ከም ዘሕለፈ ኣፍሊጦም ነቲ መጥቃዕቲ ዝፈጸመ ኣቐዲሙ ኣብታ ቤት ትምህርቲ ዝተምሃረ መንእሰይ ምዃኑ ኣብ ሰነዳቱ ድሕሪ ዝተኻየደ ምርመራ ተረጋጊጹሎ ይኹን እምበር መንበገሲ ናይቲ መጥቃዕቲ ንምፍላጥ ምርመራ ይካየድ ከም ዘሎ ሰብ መዚ ሩስያ ኣቢሮም ኣለዉ ፕሬዚደንት ቭላድሚር ፑቲን ነቲ ፍጻሜ ኢሰብኣዊ ክብል ኮኒንዎ ጀርመን ሕፅረት ጸዓት ንምቅላል ዝኽእል ስምምዕ ምስ ሕብራት ኢማራት ዓረብ ከም ዝኸተመት ኣፍሊጣ እቲ ስምምዕ ኣብ ሰለስተ ሃገራት ወሽመጥ ማለት ሱዑድያ ቀጠርን ሕብራት ኢማራት ዓረብን ዑደት ከካይድ ዝቐነየ መራሒ ጀርመን ኦላፍ ሹልዝ ትማሊ 25 መስከረም ምስ ሰብ መዚ ኢማራት ኣብ ዘካየዶ ርክብ ተበፂሑ بمسارة سمع حبرات إمارات عرب قبل زمت عامت نجرمن ندادن بحريا وغازن كتلكا تسمع قبل تمركز سنة ساعات روسيا من الجافة قداسي سقمت مخاني شانسلر اولاف شولز حبير زلو قبل على روسيا دحرز دقة جرا بحسرة ساعات تسجيمن زلو هاجرات أوروبا أمارات إتاتنا من داي تعق دبلوماسية ونتفتات كايدا مهلواني فلات يخون برت ناجرات قبل تجعتنا نت ساعات روسيا بقليلو كنا جفا كم زي كلا يوزحبر أبي بنغلاديش تمالي 25 مسكرم زقاتم حرقا متحل جالبا بوحدي 32 سبات كم زموت تقريتون بتحرقا 10 تات كالوت دايم تفي بمه لاو كتر موتات كزايد كم زغل سمزي مرحان هيوت بنغلاديش عميتو مالون እቲ ኣጋጣሚ ኣብ ባንግላዴሽ ኣብ ውሽጢ ሓደ ዓመት ብተመሳሳሊ ክስተት ካብ ዝሰዓበ ክሳራታት ዝዓበየ ሰብኣዊ ክሳራ ከም ዘውረደ ተገሊጹ ኣብቲ ሃገር ኣብ ፈለማ 2021 ብዝተኸስተ ሓደጋ ምጥሓል ጃልባ 34 ሰባት ከም ዝሞቱ ናይ ሽዑ ጸብጻባት የረዱ ጠንቂ ናይዚ ሓድሽ ሓደጋ ንምፍላጥ መርመራ ይካየድ ከም ዘሎ ሰብ መዚ ባንግላዴሽ ሓቢሮም ኣብ ኬንያ ብኢንዱስትሪ ዝማዕበለ ሃገራት ክሊማዊ ነውፂ ንምግታዕ ብዕቱብ ክሰርሓ ዝፅውዕ ሰላማዊ ሰልፊ ተኻይዱ ኣብ ከተማ ናይሮቢ ኣብ ዝተኻየደ ሰልፊ ምዕቡላት ሃገራት ቀንዲ ጠንቂ ክሊማዊ ነውፂ ምዃንን ዝወቐሱ ሰልፈኛታት ካሕሳ ክኸፍላውን ከም ዝግባእ ገሊፆም ብኢንዱስትሪ ዝማዕበለ ሃገራት ኣብ ኣካባቢ ዘውርዶ ዕንወት ልዑል እናሃለወ ንምግትኡ ዝጥቀስ ተበግሶ ከም ዘይወስዳ ክውቀሳ ጸኒሐን እየን ልዕሊ 900 ናይቲ ብደረጃ ዓለም ዝኽሰት ዘሎ ክሊማዊ ነውፂ ምዕቡላት ሃገራት ዘስዕቦ ምዃንን ኪላታት ይጠቕሱ ኣህጉር ኣፍሪካ 300 ናይቲ ኣሻቓልና ኮይኑ ዝመጽእ ዘሎ ክሊማዊ ነውፂ ከም ተስዕብ እንተኾነ ግና በቲ ክስተት ብኸቢድ ካብ ዝስያ ኣህጉራት ምዃና ጸብጻባት የረድኡን ተቋሪጹ ጸንሐ ካብ ናብን ቻይናን ሰሜን ኮርያን ዝካየድ ንጥፈታት ባቡር ምድሪ ሎሚ 26 መስከረም ዳግም ከም ዝጀመረ ተገሊጹ እቲ ኣብ ምምዕባለ ቁጠባ ክልቲአን ሃገራት ኣገዳሲ ተራከም ዘሎ ዝግለጽ መስመር ለበዳ ኮሮና ቫይረስ ንምግታር ንጥፈታቱ ተወንዚፉ ምጽንሑ ጸብጻባት የረዱ ቻይና ናብ ሰሜን ኮርያ ትገብሮ መጠን ሰደድ ኣብ 2021 ብሰንኪ ለበዳ ኮሮና ቫይረስ ብ900 ከም ዝጎደለን ኣብ ቁጠባ ሰሜን ኮርያ ኣሉታዊ ጽልዋ ከም ዝነበሮን ይግለጽ زي خبركم تحتاتلتي زينا نمفتصام مارستاتو منستر عثمان صالح بعمتاوي قبائي حفشاو بايتو حورات هاقرات مدى رسميون أب زوا عن سبا ديكاتا تواهلينو نوزلو ماي بوحلا قبابا بتقمي كوعل مزخاخر غريبون ኣብ ዘዋዶ መንስያት ብቁጠባ ነፍሶም ክኸውሉ ዝግበር ጻዕሪ ብዝሓየለ ከም ዝቕጽል ተገሊጹ ኣብ ሊብያ ኣብ መንጎ ክልተ ዕጡቓት ወገናት ብዝተወልዐ ግጭት ሰብኣዊ ክሳራ ወሪዱ
ዋጋ ባጤራ ፓውንድ ስተርሊንግ ብመንጽር ዶላር ምንቁልቃል ከም ዘርአየ ተገሊጹ ኣብ ሩስያ ኣብ ቤት ትምህርቲ ብዝተፈጸመ ምጥቃት ፎኪስ ብረት 15 ሰባት ተቐቲሎም እዚ ኸበርኩም ተኸታተልቲ ዜና ተፈጺሙ